نتعداو توا لبارتي اخرى في الكور en fait qui concerne la constante du temps tau. حكينا على الكونستانت du temps وقت اللي عملنا les équations différentielles en fait وقلنا tau c'est égal à RC. سميناها en fait سميناها tau وسميناها constante du temps d'ailleurs mais on n'a pas dit pourquoi علاش سميناها constante du temps. Donc في الباراجراف هذا باش نحاولوا نفهموا علاش سميناها هكا constante du temps باش نحاولوا نطلعوا l'unité نتاعها ونفهموا à quoi ça sert. علاش en fait خدينا ال RC بالذات سميناها تو certainement فما حاجة utilité d'ailleurs en fait التو هذيا معناها حاجة intéressante تمكننا باش نعرفوا حاجات en fait على السيركوي نتاعنا و donc vous allez avoir des questions par rapport à tout dans les différents exercices. Alors les différentes courbes vues précédemment font intervenir deux parties. Donc une partie ce qu'on appelle une partie variable, c'est ce qu'on appelle le régime transitoire. Transitoire معناها وقتي. Donc هكا. Donc تبدا الكورب مثلا تمشي وتكبر تمشي وتكبر تمشي وتكبر. هذايا دونك وقتيه. Dès que تكمل الشارج تولي le régime ce qu'on appelle le régime permanent اللي هي البارتي الثانيه هذه. Donc une constante. Le régime permanent معناها هو الريجيم اللي باش يبقى على طول. اش معناها؟ معناها le condensateur est chargé. La tension UC تبقى constante au cours du temps عمرها ما تبدل. Bien sûr إذا كان نبقى في السيركوي انيسيال معناها نتاع الشارج معناها هكا مثلا نبدا عندي جينيراتور نتاعي وحاط الانتربتور نتاعي لهنا ولا الكوميتاتور ولا عندي كوندنساتور وريزيستور. اوكي بيان سور طون كو ما نحلش الانتربتور هذايا باش تبقى التونسيون كونستانت هكا. اوكي دونك هذا نسموه لو ريجيم ترانزيتوار. Ou à partir du moment où le condensateur se charge complètement, on a le régime permanent. Ok? Maintenant, en fait, pareil, les courbes اللي يمشيو يهبطوا. Par exemple, comme l'UR ou l'UC. Donc le régime transitoire ici, donc وقتي, dès que le courant est égal à 0, hop, donc وقت اللي لهنا يولي 0 يولي constante. Bon, en réalité, نحن قلنا mathématiquement, c'est une asymptote ça. وهذه c'est une asymptote. Donc هو عمره ما هو باش يقرب لها دونك باش يبقى il augmente mais de façon vraiment très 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 faible. اوكي دونك نحنا في الفيزيك مش باش نبقاو نستناو jusqu'à la fin de la vie parce que là en fait تعرفوا ماتيماتيكمون عمره ما هو باش يمس في الفالور هذه معناها في الفيزيك ما نجموش نبقاو نستناو en fait jusqu'à l'infini. Donc باش نعتبروا à partir d'une certaine valeur on va considérer que le condensateur est totalement chargé. وهالفالور هذيا نجمو نعتبروها هي t égale 5 تو. معناها وقت اللي نقربوا ال t égale وقت اللي تولي l'instant t égale 5 تو مثلا إذا كان تو égale 1 seconde donc il nous faut 5 secondes باش نعتبروا le condensateur il est complètement chargé. ok et donc ها 5 تو هذيا تعطيني à peu près 99% de charge du condensateur. ok مثلا اذا كان هو يهز par exemple الماكسيموم تاعو اذا كان هذه التونسيون UC والماكسيموم هو 10 فولت يبقى هنا 99% باش يكون 9.9 فولت. اوكي دونك 9.9 فولت نعتبروا اللي هو كومبليتمون شارجي. الباقي 0.01 فولت الاخر باش يبقى جوسكا لانفيني باش يبدا يقرب كل مره يبقى يزيد دونك مانيش نبقاو نستناو فيه للانفيني. Ok, très bien. Donc, à quel instant est atteint le régime permanent? معناها قلنا وقتاش le régime permanent il est atteint. Bon, déjà جاوبت على question. قلت باش نعتبروا اللي هو atteint à t égale 5 تو. Mais منين جات en fait à 5 تو هذه ما اخترناهاش هكاك بالزهر. Donc فما علاش فما une raison. Donc هذاك باش نحاولوا نشوفوا لهنا. Donc on considère qu'il est atteint, on considère que le régime permanent est atteint, le régime permanent est atteint, que le condensateur est complètement chargé. Donc on considère que le régime permanent est atteint lorsque le condensateur atteint 99% de sa charge finale. وقت اللي يوصل 99% من الشارج فينال نتاعو, on considère qu'il est complètement chargé, donc on considère qu'on est en régime le régime permanent B. Donc باش نحولوها ماتيماتيكمون هالجمله هذه لو كوندنساتور اتان 99% de sa charge finale معناها لا شارج دو كوندنساتور تولي ايغال 99% من الشارج فينال نتاعو. شنو هي الشارج فينال نتاعو؟ قلنا اللي هي كيو ماكس ايغال سي فوا او
كانت تفكروا. اوكي دونك هذه تعطيني معناها الكيو نعوضوها بالايكواسيون بالسوليسيون نتاعها. دونك الكيو قلنا هي سي فوا او فوا 1 موان اكسبونسيال موان تي سور تو. اوكي دونك وقلنا هذه لازمها تكون 99% دو سي او باش نقولوا راهو الكوندنساتور اللي كومبليتمون شارجي. دونك 99% هي 0.99. دونك تعملوا 99 تقسموها على 100 تطلع لكم 0.99 دو سي او. دونك سي او سي او اون بو سامبليفيي. دونك باش تولي تبقى لي 1 موان اكسبونسيال موان تي سور تو ايكال 0.99. اوكي دونك نحبوا نخليو الاكسبونونسيال موان تي سور تو وحدها. دونك نجموا هذه نهزوها من الشيره الاخرى تولي في عوض موان اكسبونونسيال موان تي سور تو تولي اكسبونونسيال موان تي سور تو. و 0.99 نجيبوها من الشيره هذه تولي موان 0.99. دونك باش تولي عندي 1 موان 0.99 ايكال اكسبونونسيال موان تي سور تو. وهذه 1 موان 0.99 هي 0.01 ايكال اكسبونونسيال موان تي سور تو. دونك هذاك شنو كتبت نخليكم تعملوا لي كالكول ديتايي. فوالا الوغ حاجه لازمكم تعرفوها اون فيت هذه ما تعرفوهاش في المات. دونك الفونكسيون اكسبونونسيال كي تبدا عندي اكسبونونسيال اكس اذا كان نابليكيو لوغ دو اكسبونونسيال اكس لهنا تولي ايكال اكس. اوكي عباره كيما عندكم لا فونكسيون راسين دو اكس اذا كان نابليك عليها او كاري اللي هي نسموها فونكسيون ريسيبروك تولي اكس. دونك الكاري مع الراسين ils s'annulent مع بعض تبقى لك الاكس. دونك لا باغي اذا كان عندي ان اكسبونونسيال اكس ونابليك عليه اللوغاريتم ني با ريان مازلتو تو تشوفوها في المات. دونك تعطيني الاكس تو كور. اوكي هذاك شنو باش نعمل لهنا. دونك بيسكو انا عندي اكسبونونسيال موان تي سور تو ايكال 0.01 وانا اللي حاجتي بيه ان فيت حاجتي بالانستون تي ما حاجتيش باكسبونونسيال نحب نتخلص من او. دونك شنو قلت في مخي قلت واش نعمل لوغ دو اكسبونونسيال موان تي سور تو لهنا ونعمل لوغ دو 0.1. بالطبيعه اذا كان نابليكي حاجه على اليسار لازم نابليكيها على اليمين. دونك كي عملت لوغ دو اكسبونونسيال موان تي سور تو تطير الاكسبونونسيال وتطير اللوغ تبقى لي موان تي سور تو. دونك هاي وعلى اليمين تبقى لي اللوغ دو 0.01. دونك توا واش ولات عندي نحب التي وحدها تبقى. دونك باش نتخلص من التو نهزها الفوق والسيني موان نجم نهزها لهنا. دونك تولي تي ايكال موان تو فوا لوغ دو 0.01. تاخذوا كالكولاتريس تحسبوا اللوغ دو 0.01 تلقاوه ابوبري ايكال موان 5. دونك موان 5 avec un signe moins ça fait 5. Ça fait 5 تو. فوالا هذاك منين جات 5 تو. اوكي et donc ها 5 تو هذيا ديما on va considérer que c'est le temps nécessaire pour que le condensateur atteigne 99% de sa charge finale, معناها que le condensateur soit considéré complètement chargé. Alors, de manière générale, dans la majorité des exercices, مش باش يطلبوا منكم انكم تبينوا هذه، باش يطلبوا منكم tout simplement انكم تعرفوا هذه. ساعات يسألكم يقول لكم voilà معناها combien de temps nécessaire pour que le condensateur se charge, bah être le 5 fois tout. Mais parfois dans des exercices باش تلقاه يحبك تبين له en fait اللي هو لازم 5 تو باش يتشارج. دونك فوالا انا حطيتها لكم لهنا. اللي يحب يخدمها مره 2 3 4 دونك كوم سا يسنس بها وفوالا كوم سا كي تجيكم في اكزرسيس ما تحلوش فيه. اوكي et c'est pareil là راهو بالنسبه للكورب هذه ديكروسونت سي لا ميم شوز سي توجور 5 تو. انا خدمت لهنا على الكورب نتاع كيو مي كنت نجم نخدم زاد على الكورب نتاع الاي. ok c'est pareil. Donc la connaissance de taux donne une indication sur le temps nécessaire pour charger le condensateur. ok voilà le fait اني نعرف التو eh bien يعطيني فكره على قداش الطون nécessaire باش الكوندنساتور يتشارج. il suffit de faire 5 fois taux باش تعرف قداش لازمك باش الكوندنساتور نتاعك يتشارج. attention ce n'est pas une durée de la charge. oui faites attention. taux c'est pas la durée de la charge. La durée de la charge c'est 5 fois taux. donc taux تعطيني une idée sur combien قداش الوقت باش ياخذ en fait باش يتشارج. mais اذا كنت تحب تحسب قداش الوقت نتاع الشارج تعمل 5 fois taux. voilà voilà très bien. ensuite on va se poser la question comment déterminer taux. donc
Donc, il y a plusieurs façons pour déterminer taux. Donc, il y a la première méthode la plus simple, c'est نحسبوا R fois C. Donc, c'est la méthode théorique qui s'appelle. Ok, calcul direct. Ça fait les exercices, comment calculer tout avec la méthode directe, avec un calcul direct ou avec la méthode théorique ou la كيما تحب. Ok, donc تبدا عندك R وعندك C, ما تكسرش راسك ياسر. Donc, تمشي تعمل R fois C, تطلع لك التو. Voilà. توا عندنا deux méthodes graphiques. Ok, باش نحسبوا التو. Donc, هذه c'est une méthode de calcul direct ou la analytique. هذه عندنا deux méthodes graphiques توا. الميثود الأولى. Donc, شنو نعمل؟ نجمو نعملو 63%. Donc, 63% ou 37% de la valeur finale. Par exemple, là, في الكوربة هذه نتاع اليو سي au cours du temps, نجم نشوف donc تبدا الكورب كرواسونت ناخذ 63% من الفالور فينال. شنو هي الفالور فينال هذه؟ دونك او دونك ناخذ 63% من الاو. باغ اكزومبل نفرضوا الاو هي 10 63% منها هي 6.3. اوكي، ناخذ الفالور نرسمها لهنا، نمشي على الكورب ونهبط بها لهنا، اي بيان تعطيني هذه تو. الفالور لهنا هاكا سي ان طون، دونك الفالور نلقاها هي تو. باغي اذا كان نمشي على الكورب هذيا تاع اليو سي، c'est une courbe croissante, donc نستعمل الريجل نتاع 63. donc 63% نتاع لي ريجل نتاع لي كورب كرواسونت، 37% هي نتاع لي كورب ديكرواسونت. 63% نتاع الفالور ماكسيمال. سي كوا الفالور ماكسيمال نتاع الكورب هذه؟ الفالور ماكسيمال نتاع الكورب هي سي فوا او. دونك نعمل 63% نتاع سي فوا او. نفرضوا هذه سي فوا او هي 100، دونك 100 63% هي 63. دونك ناخذ 63 على الكورب هذه، نمشي ديريكتومون على الكورب دو لا شارج، نهبط من هنا، الفالور اللي نقراها هي تو. اوكي فوالا. تري بيان. بالنسبه لي كورب ديكرواسونت نابليكو الريجل دو 37%. معناه سي كوا لا فالور ماكسيمال لهنا؟ هذه سي لا كورب دو يو ار. دونك لا اذا كان نرسمها سي لا كورب دو يو ار، وهذه سي اي دو تي. الوغ شنو هو الفالور ماكسيمال دو يو ار؟ سي او. دونك ناخذ 0.37 دو او. هذيك هي اش معناها 0.37 معناها 37%. اوكي، دونك 37% دو او نرسمها لهنا، نمشي للكورب ونهبط نلقى التو. باغي لهنا شنو الفالور ماكسيمال او سور ار؟ دونك ناخذ 37% نتاع الاو سور ار، نتعدى لنا نلقى التو. اوكي، دونك هذه لا ريغل دي 63% ou 37%. دونك هذه سي لا ميثود غرافيك الاولى. الميثود غرافيك الثانيه سي لا ميثود لا طونجونت. اش معناها الطونجونت؟ معناها نرسم لا طونجونت على كورب هذه ا تي ايكال 0. دونك نجي ا تي ايكال 0، نرسم الطونجونت، نجي لهنا ونعمل انترسيكسيون مع الاسامتوت هذه. دونك الانترسيكسيون مع الاسامتوت نهبط بها تعطيني التو. باغي لهنا دونك كي تبدا كورب كرواسونت نعملو هوب لا طونجونت ا تي ايكال 0. بون هو جينيرالمون ان فيت باغ اكزومبل في الباك ديما يرسمها لك هو. علاش؟ خاطر انت كان ترسمها وحدك بون باش ترسمها يا مايله هكا يا مايله هكا، يا ماكش باش ترسمها بالضبط. اي دوكو في الباك جينيرالمون يعطيها لك هو حاضر. اذا كان حاجته فريمون باش تعمل له كالكول افيك لا طونجونت يعطيك طونجونت حاضر. دونك انت كي تخدم مخك تقول اوكي عطاني طونجونت، دونك سارتينمون باش نستعمل الفاز هذيا. دونك لهنا تاك تمشي تاخذ الماكسيموم الانترسيكسيون وتهبط تو. لهنا بالنسبه لي كورب دو كرواسونت يبقى تعمل لا ميم شوز، سي لا طونجونت ا لوريجين زاد تهبط لنا مي تولي الانترسيكسيون مع لاكس هذايا. دونك هذيك التو. دونك ريتو كيفاش لي دو ميثود يعطيوكم نفس الحاجه، كو سوا تخدم الريجل 37% ولا تخدم لا ريجل طونجونت تعطيك نفس الحاجه. لهنا باغي. دونك تعمل لا طونجونت لا l'intersection malaxe des abscisses يعطيك التو. اوكي، دونك هذه سي لا دوزيام ميثود. Remarque, tout est homogène à un temps, d'où le nom constante de temps. اش معناها homogène à un temps؟ معناها التو l'unité نتاعها كان نشوفوا l'unité de mesure نتاعها هي seconde. دونك نقولوا elle est homogène à un temps.
معناها هذاك علاش en fait نقولوا c'est la constante du temps. كيفاش نبينوها اللي هي homogène en temps. Donc il suffit ناخذوا taux. Donc كي نحطوا entre crochets هكا معناها l'unité de taux. OK ولا نقولوا la dimension z. نقولوا z هذه c'est l'analyse aux dimensions. Donc نقولوا l'unité de taux ولا la dimension de taux هي la dimension نعوض التو بالفالور نتاعها هي RC. Très bien. Donc l'unité نتاع R fois C هي l'unité نتاع R fois l'unité de C. R كيفاش نجم نكتبها؟ Je sais que UR égale R fois I. Donc R نجم نكتبها UR sur I. Donc l'unité de R باش تولي هي l'unité de UR sur l'unité de I. Donc هذاك شنو عملت؟ Juste عوضت l'unité لهنا de R égale UR sur I. توا C شنو نعرف UC ولا Q égale CUC. Donc C c'est égal Q sur UC. Donc l'unité de C هي l'unité de Q sur l'unité de UC. OK هذاك شنو عملت. Ensuite باقي ما وصلتش للسكوند لازمني نظهر لي سكوند en fait وين. Or le Q la charge du condensateur نجم نكتبوها هكا en fait في générateur de courant Q égale I0 fois T. Donc l'unité de Q هي l'unité du courant fois l'unité du temps. Voilà هذاك شنو عملت لهنا عوضت ال Q I fois T. L'unité نتاع Q هي l'unité نتاع I fois l'unité نتاع temps. Très bien. Donc là وليتش عندي l'unité de I من فوق هي ampère l'unité de I l'autre هي ampère يتسمبليفيو. ولهنا l'unité de UR en haut c'est volt وهذه unité de UC c'est volt يتسمبليفيو. شنو يبقى l'unité de T اللي هي seconde. Le temps ça se mesure en secondes. Et donc au final le taux l'unité نتاعها c'est la seconde. Donc voilà l'unité de taux c'est la seconde. وهذاك علاش نسموها constante du temps. واضح. Donc bien sûr لهنا عطيتكم les règles de 63% 37%. ينجم يجي واحد par exemple يقول لي oui mais كيفاش طلعتها 63% 37%. ou la règle de la tangente تقول لي كيفاش طلعت كيفاش عرفت en fait كي نعملوا tangente كي نعملوا tangente راديك هذه تعطيني التو. Bon c'est pas très important parce que انتم généralement في les exercices مش بيطلبوا منكم تبينوا علاش معناها اذا كان تحب تركز فريمون على على اللي نجم يجيك في les exercices تاخذ la règle comme ça وتابليكيها. Sinon moi à la fin de ce cours باش نعمل une vidéo نفسر فيهم en fait la règle de 63% ou 37% منين جات و la règle de la tangente منين جات. واللي يحب يتبع يبقى يتبعهم. On sait jamais peut-être dans un exercice prof يحب يصعب شويه donc يجيب لكم ces démonstrations à faire. OK. Voilà, on s'arrête là pour cette vidéo.